از اکیم جموں کشمیر لداخ ہماچلس مز ٹوٹ خیر لگن بس منیر حسین ہرا آج اس موجود ناربلس مز یہ فنکشن آئی کر القریش ویلفیئر آرگنائزیشن ٹرسٹ اہم طرف آئے اخ فنکشن کرنے یت مز صرف یتیم مفلس بچ تو تم آو آج تہند تعلیم ہند حصول خطر آو پروگرام آج کر تو تمہ خطر آو ان بچن ان نقدی چیک آئی فراہم کر امداد آو فراہم کر تاکہ صبح ہکن بچے پن تعلیم حاصل کرت تک مشکلات درپیش تو وز وز امداد کر مدد کر تاکہ اکہ ام ہن صبح بچے پن تعلیم ہند حصول کرت تو وز وز کتاب تہ فراہم کر تر ست ست نقدی چاہے فیس خاطر یا پن کتابوں خاطر نقدی پونس دن تو تم خاطر وز وز امداد فراہم کرنے ولو اس سب عہدے دار اہم تاثرات زان سون نسب لین یہ یسان یہ غریب اور یتیم بچے ہم تک ایریا مزہ یت ٹرسٹ کس یت دائرس مزان یسان ان بچہ برو پکن پرن لکھن اور ان شاء اللہ اس سون ٹرسٹ القریش ویلفیئر آرگنائزیشن ٹرسٹ امیک مقصد تو مدعا لوک یا ٹرسٹس مدد کران اس پونس اور یہ گھر نیک جائے لگن یہ گھر اصل جائے لگن اللہ تعالیٰ سک لاک لاک شکر ام برو تک پروگرام اخ تم مان ماج بینی ان کے زانا منڈا آس یا غریب آس ام برو تم مدد ان شاء اللہ اور کران ان شاء اللہ مدد سہ پروگرام تک یہ ٹرسٹ کس آفسس مز ہیڈ آفسس ناربلس مز اور اس ازک یہ پروگرام بچن ہند پروگرام کیازک سکول گئی یل سکول کھلے آج کور ان گڈنک دو پروگرام اور انشاء اللہ اس تھی سن فنڈنگ آن مدد آن وز وز ملان تاکہ یہ تاؤن پن تعلیم جاری اللہ تعالیٰ کن یہ لاکھ لاکھ شکر اس دن حوصلہ اس دن توفیق کہ آئے یت نیک کام مز اور اللہ تعالیٰ سے دعا منگان کہ اس یہ سن نیک کام یہ روزن ہمیشہ جاری اور امیک واتن امیک لاب امیک فائدہ واتن تم لکن تم ات ٹرسٹ فنڈنگ کران بس ونکس یت ایز یہ لکن ہند اخ تعبیہ دار اخ خدمت کرن وول اخ والنٹیر اخ یا ٹرسٹس مز بہت بس پنس پانس سمجھان کی کہ بس ٹرسٹ چیئرمین بس یہ سمجھان کہ بس لکن ہند خدمت گار اخ یہ بہت اللہ تعالیٰ دین توفیق مت برابر یہ ایمانداری سان اس رب العالمین یہ دت مے ونکس یہ عہدہ اور رب العالمین اس مے ہنر دت توفیق دن ان غریبن یتیم مدد کرنے خاطر اللہ تعالیٰ سس بہ دعا منگا کہ یہ توفیق دے ہمیشہ خاطر مینس سٹاپس مینس وائس چیئرمینس مینس آرگنائزرس یا یم تہ عہدے دار مین والنٹیر یہ کام کر امہ بروٹ اس نوگام مجھے یہ چلان یہ پروگرام حس کیا لوس واقعہ دوری پہ لکت جگر یہ ہکان تور حض وتھ کی آسائش خاطر ترو اس یونٹس یت ناربل دمیلس پہ یعنی ثوتس پہ یتھ مشرق مغرب شمال جموں جنوب پریت جائے ہند بچہ پریت جائے ہند سن موج بین یتھ آرام سان ہکان وتھ لہٰذا یہ آج دم نشست حض یت ام برو اس نشست اس یتھ چلان یہ تہ پتہ تر من آ سانہ ماج بین تم ماجہ آم زن منڈا آم بین آم زن خاندرس قریب آ یہد خاندر گھن وول اس تم کر معاونت حض آج سے سنم لکٹ لکٹ بچہ حس سکول پران پتہ تہ بی پی ایل کیٹگری ہند یہ راشن کارڈ سے اس دیکھ یا آج کل ونان پی ایچ ایچ یعنی پرایارٹی ہاؤس ہولڈر بچے زن پرایارٹی من تم بچے ونکس موجود یتھ آج سے اس اہد خاطر مختصر اخ پروگرام کورمت امید سے کہ اس زن ان وول بیاکھ پروگرام آت من دمو اس بچن کتاب تر من دمو بچن وردی تھی امید لکھ کر دل کھلت اس یہ ٹرسٹ یتھ چلان ات کر دل کھلت لوک وچ ون مدد کیاز یہ لکن ہند لکن ہند خاطر یہ فار دا پیپل آف دا پیپل اس پہ ونان چھنا یہ سوئے دلیل یہ لکن ہند لکی خرچان مگر ات امانت دار اس تھوت اس زن چیئرمین یس سید گیلانی صاحب تھی ونکس بہ نفس نفیس یتھ موجود زن تہ ونو تو یہ پروگرام ان شاء اللہ اس امید کہ یہ پکاؤ اس برو تتھے پہ اس پہ ونس تین پکان اس لہٰذا اس کرو گزارش تمام لکن تم کر بھرپور مدد تہد سٹھا شکریہ یہ سٹھا شکریہ یہ آئے ونکس یتھ چیئرمین صاحب چیف گیسٹ آمت سب یتیم تو غریب بچے بچان یا کھانا مون تو مسکین بین آسان امس ام سی فائدہ واتان مگر یل عوام یت کن توجہ دے تیل وات یت ٹرسٹس ان بچن فائدہ سانہ محنت سی عوام کی محنت ست تو ان ولس ماہ مارس مس تہ کھانا صدقہ زکات آم کر ٹرسٹس کن سہ پیش تر عوامس بہت گزارش کران کہ ان بچن وات بی آسائش ان شاء اللہ رحمان بت شب قدر وارکار شب قدر پہ یت پہ اس بیاکھ فنڈ ترا تم کورین بچن بین
پنن گھر چھ ہکان پکنیت کہ کچھ خاندار چھ گزریمت کچھ بچ چھ بالین گھرس مز تو بوچھس گزارش کر عوامس کہ تم کرن ام قدر بھرپور معاونت سنس ترسس کہ ایسا کو یمن بچن گھر پکنیت اور یمن بچن کوش تعلیم دت یم بچ پکن بروکن یم چھ سانی سون فیوچر یم بچ یت مز بن کان ڈاکٹر انجینئر بن کان بچ یہ پکنائے پگا بیکس گھرس بیکس بچ سکی بروکن پکنیت یہ گزارش می عوامس السلام علیکم ناظرین تاثرات زنی تو یہ پڑھ میں ونت سن کوشش یہ ات پڑھ مفلس یا غریب یا مفلس یتیم بچ تو تمہن ہسا یہ وز وز امداد فراہم کر تاکہ تم ہکن صبحس ات دار گھن بیکس کھین تاکہ ہم ہکن ٹرسٹ ذریعہ ہکن پن حصول کر تعلیم حاصل کر تو ہم گزارش تران تو لکن تہ پہ ات واس کر تاکہ ات بچہ گھن صبحس ہم گھن تعلیم نش محروم روزن کن ہم ہکو ہم ہکن تعلیم حاصل کر بڑے افسر بنت یا برہ کن تعلیم حصول سن ہکن اصل معاشرک انسان بنت بیوکس کے شمارس نہیں اجازت آداب